السلام عليكم يا الإخوة الجزائريين الفلاوني مسيغناني ذا مثلام راني جيت باش ندير هنايا اون فيديو ريبونس لي يمكن تطول دونك جو في فير سيرمون بليزيور بارتي ما نقدرش نقول لكم شحال باسكو جي بوكو دو شوز ا دير سور هاد لا فيديو اللي دارها الناس شيخنا رفا على لا موندياليزاسيون تيل كو il la voit هذا السيخونا عمر أكتوف que je respecte beaucoup la position تاعو la façon de voir comment il voit la mondialisation هذيك très intéressant. Je voudrais juste dire حبيت juste نقول دابور للسيخونا سامباراتيكو باللي انا كي درت هذيك لا فيديو الاولى هذوك لي دو فيديو ما كنتش يعني نعني نتكلم على موندياليزاسيون. كنت انا المقصود نتاعي سي كو j'ai juste intégré هذا انتجريت برك هذيك لا موندياليزاسيون في هذيك لا فيديو تاعي باسكو انايا المقصود نتاعي باسكو انت كنت يا بارلي على الخدمه على لو ترافاي ايتترا كومون فير بور كاي ترافاي انا جي جوست انتجري لا موندياليزاسيون سي باش نقول للناس هنايا باللي العباد دركا لو موند اللي est en train de se globaliser وحتى حنايا on est obligé de penser global on ne peut pas penser دركا غير algérien ولا غير ماروكان يخدم غير ماروكان لو تونيزيان يخدم تونيزيان etc. Le monde il est en train de changer soit positivement ou négativement. Si on commence à penser global mais parce qu'on soutient la mondialisation mais la mondialisation seulement, c'est pas seulement ça que je veux dire, mais c'est aussi pour se défendre de ça, c'est باش نحميو روحنا وعلى هذا اللي جي قلت لك بليك انايا سي بور سا كنت جي بارلي دو ترافاي créer du travail في الجيري ولا il faut commencer à penser que lorsque tu fais quelque chose économiquement etc. il faut penser à une intégration régionale. يعني معناتها لازم نخدموا المغرب العربي باش نقدروا نكونوا نمبوزيو روحنا اقتصاديا في هذا العالم هذا تاع لا موندياليزاسيون. دونك ما نتكلمش هنايا جو فو با بارلي اون ديتاي سور لا موندياليزاسيون سي لي بوزيتيف ولا نيجاتيف. هنايا جو ريفيان سور السوجي هذا. حبيت غير نقول لسيخونا مسامباراتيكو بلي كان c'est pour juste dire que maintenant il faut commencer à penser global وان العالم كامل qu'il soit في l'Amérique du Sud في الامريكان في l'Europe في l'Asie راهم كاع يخمو global. حنا مازلنا رانا نخمو لوكال Algérie, l'Algérien, le Marocain, le Marocain. Alors ça ne va pas fonctionner dans les jours, dans l'avenir. Ce n'est plus possible. Donc هذا نفهمو لكم à la fin parce qu'à la fin نجيب لكم des témoignages حتى تاع بوتفليقة اللي قالها dans les années 90. Dans les années 99 قالها هو mais bon أنا je reviens à la fin. Donc حبيت voilà. Et sinon انايا هذيك لا فيديو اللي درتها c'était aussi pour répondre لسيخونا رفا, c'est pour répondre لديراك باش نفهم لهم باللي كيفاش راهي الحالة الوضعية الاقتصادية تاع الجزائر. C'était ça aussi qui m'a intéressé de communiquer parce que كي تكلم على السياسة وتقول حنا عندنا هذا الدروا لي دروا دلوم وكان تو سا يريسبكتي بس تو سا tu peux le cacher. هذا السياسة تقدر تكاموفليها مي الاقتصاد ما تقدرش تكاموفليه باسكو الاقتصاد سي 2 + 2 = 4 plus ou moins 1. ما كشي حوايج اللي نقدروا نخبيوهم. دونك انايا نعاد نبين نوري هذا الوجه الاقتصادي باش نوري لا رياليتي باسكو هذيك السياسه تقدر تخبيها تقدر تكاموفليها. الا كانت مسخطر دير لها حاجه من الفوق باش تزوقها وتقول هاي مليحه بصح الاقتصاد ما تقدرش تغطيه. وهو الاقتصاد هو لو دوزيام فيزاج تاع السياسه. بور سا كانايا جي بارلي سور سا باش نبين كيفاش راهي الوضعيه الاقتصاديه في الجزائر.
Donc باش نولي للسي هذا voilà. Donc انا je reviens لهذا la vidéo هذه اللي دارها سي خونا رافع que je trouve très intéressante. انا je suis pas vraiment contre واش قال et puis الاخر la position تاعو مع la position تاعي انايا n'est pas vraiment différente. sauf que هو في هذا الفيديو هذه تكلم غير على الاقتصاد ما تكلمش سياسيا. يعني لو كان نحوسوا نفسروا واش قالوا هو واش كاع قالوا في هذا لا فيديو هذه على موندياليزاسيون نحوسوا نفسروه اقتصاديا نشوفوا باللي في الجيري il faut changer la politique parce que على حسب واش قال هو il faut changer la politique في الجيري. وهذه je vais l'expliquer en détail. je vais essayer de tirer quelques passages من هذا لا سيري دي فيديو هذه surtout بالخصوص في la dernière vidéo نهضر على solution على les solutions qu'il faut faire. Et moi je vais tirer quelques passages اللي نفهمهم comment il faut les réaliser politiquement ثاني. parce que تقول حاجه اقتصاديه ça veut dire tu vas faire un changement économique. هذاك الشونجمون كيفاش تقدر تخدمه باش كيفاش السياسه اللي تدير له باش تغير هذاك الاقتصاد. parce que pour changer une économie souvent il faut changer la politique. بون حبيت نزيد نقول ثاني حاجه لهذا السيد هذا سي عمر مكتوف. سي ان فريمون سي با ماشي غير سي ان ايكونوميست ان فيلوزوف. il est philosophe et économiste en même temps. j'ai un grand respect ليه. sauf que هو الكريتيك سورتو واش يكريتيكي. الكريتيك هذا سكون ابل لو نيوليبراليزم. يعني هذا المود هذا تاع الكابيتاليزم اللي مخدوم على فاصون امريكان. هذا ما يحبوش باسكو il n'est pas social. ماشي il n'est pas social. par contre هو il est pour par exemple un modèle qui m'a في l'Allemagne ou les pays scandinaves. il a dit dans plusieurs de ses vidéos que le capitalisme تاع l'Allemagne ou تاع la Suède تاع la Norvège etc. il le trouve beaucoup plus social على هذا le capitalisme هذا تاع امريكا qui est en train de s'imposer partout dans le monde. et هنايا je lui donne complètement raison. je le comprends très bien. je suis complètement d'accord. هو ما بغاش هذا le néolibéralisme هذا le capitalisme à l'américaine ولا même حتى la française ولا l'anglaise. il s'installe في la mondialisation هذه باش الاخر ما يكونوش قال لك ما تكونش une homogénéité. ما يكونوش les pays les richesses هذو ils vont pas avoir les moyens باش يتنفرقوا d'une façon juste. et là je lui donne raison. il a cité bien sûr des choses où je suis pas vraiment tout à fait d'accord معاه. sinon bon هذو les choses هذو c'est pas une grande chose mais c'est des petites choses comme ça qu'on peut pas vraiment où je suis pas d'accord à 100%. Mangoul je suis pas d'accord mais des choses qu'on peut pas réaliser. oui il évoque des choses que dans la réalité on peut pas les évoquer. هو مثلا يقول لك باللي donc si on fait la mondialisation c'est-à-dire العالم كامل il va s'unir d'une façon لازم تكون une homogénéité. c'est-à-dire هاد les pays riches هادو اللي استغلوا كاع هاد les pays du tiers-monde par l'esclavage par le colonialisme etc. لازم يفيرسيو لهم des revenus يعطوا لهم. c'est-à-dire لازم يفينونسيوهم باش يطلعوا لهم لو نيفو تاعهم باش يكون ان ايشونج ايكيتابل اونتر لي دو كوتي. باش هما قال لك انايا واش par exemple il a donné l'exemple il a cité l'exemple تاع le Maroc et les États-Unis qui يديروا un échange libre. هذا ما يكون un échange entre les deux. قال لك انايا هذوك يكسبورتيو البصله وهذوك يكسبورتيو لهم جو سي با لا سيتي ان برودوي دي ماشين ولا. c'est-à-dire ما كاش
ما كاش تساوي ما بين ما كاش تساوي ما بين لي بيي ريش ولي بيي بوفر. دونك الا هو قال لك لازم يكون واحد التساوي، وهذا التساوي هذا باش يكون باش تكون المساواه، والمساواه هذه لازم هاد لي بيي هذو يخلصوا واش يغرموا، يخلصوا الغرامه تاع واش كلاهم هاد لي بيي هذو في الوقت تاع الكولونياليزم ايتترا. هذا سي اون شوز جوست، سي اون شوز كومبليتومون كوريكت اي جوست، ما كاش حتى يا aucun doute فيها. بصح est-ce qu'on peut réaliser ça? C'est faux, on peut pas la réaliser. Bon, c'est l'une des choses où je me dis oui, c'est juste, c'est correct ce qu'il dit, mais est-ce qu'on peut réaliser ça? Comment faire ça? Donc les Français ils حتى les milliards parce que ils nous ont exploités. C'est une façon, c'est une position qui est complètement correcte et juste, il l'a dit, mais comment faire ça? Comment réaliser ça? Bon, donc dans la vidéo quand je parlais de mondialisation, je vois aussi qu'il y a aussi des côtés positifs à la mondialisation, mais qu'il y a les côtés négatifs. كاين السلبيات والموجبات، وهذوك السلبيات هذوك باش donc je suis lui qui est contre الموجبات. اخويا نخلو لي كوتي بوزيتيف ا كوتي، مي على الاقل لازمنا حنايا نتعاملوا نديروا سياسه باش ندافعوا على هذا، ندافعوا روحنا باش ندافعوا على السلبيات تاع لا موندياليزاسيون. هذا سي لا موندر دي شوز كيل فو فير، لا موندر دي شوز سي كي ندافعوا حنايا على لا موندياليزاسيون. اي كومون فير؟ وهذا قالها دون هذا الى سيتي دي سوليسيون في لا فان كو جو في revenir à la fin. Bon, قبل ما نبدا avant que je commence, d'abord avant que je commence avant que je continue هنايا الاخر ma position على واش قال هو، حبيت نقول ثاني parce que j'ai vu dans certaines commentaires تاع les vidéos هذو تاع اللي دارهم رافع، كاينين دي جون اللي يقول لك عمر سكيلي اون تران دو دير هنا سي جوست، مي عمر اكتوف il est pour les révolutions arabes. Comment, pourquoi, علاه il est pourtant. هذه فيها تخرخش كيفاش دان كوتي هو يهضر هكذا، دان اوتر كوتي راهو il est pour هذوك لي شونجمون لي ريفوليسيون عرب. هنا العباد هذو نقول لهم et je le dis à tout le monde باللي هذا السيد هذا راهو يدافع على لي زيدي تاعو، وما راهوش يدافع على منافع بيرسونيل، وما راهوش يدافع ان كلان. خاطر حنايا كاع نتوما، حنايا كاع نو توس هذو اللي عايشين في لا ديكتاتور متربيين دو تيل فاسون كو التفكير تاعنا il est fait toujours à défendre un clan. حنايا مازال ما نعرفو نديفونديو لي زيدي تاعنا بيرسونيل، لي زيدي تاعنا بيرسونيل وماشي لي زيدي اللي ينتميو لان كلان. وهذا هو لا ديفيرونس. الوغ هنايا جا فيو دي كومونتير كي ديز كيفاش هذا السيد هذا راهو عنده لي زيدي تاعو بيرسونيل، ماشي منتمي لاي كلان. يقدر يكونوا سيرتان بوزيسيون تاعو معاكم، نقولوا مع الكلون تاع رافع، يكون حوايج اللي يكون دو لوتر كوتي، باسكو هذا عنده لي زيدي تاعو، ماشي لي زيدي اللي يدافعوا على العواطف تاعو ولا لي زيدي اللي يدافعوا عن كلان. هذا راجل عنده لي زيدي تاعو بيرسونيل. وانايا جو سوي بور لي جون هكذا، باسكو حتى انايا جو ديفون مي زيدي اي جو ديفون اوكان كلان، ني اسلاميست ني كلون تاع هذا ني كلون تاع هذا، سي مي زيدي جو دون مي زيدي. وهذا لي زيدي تاعي يقدر يكونوا فو، يقدر نغلط، يقدر يكون الحوايج ما فهمتهمش مليح، انا جو دون مي زيدي على حساب واش راني نتبع واش راني نسمع. و سورتو جو بيان سور جو مي باز نتبع دي جون كيما هذا عمر كتو فهمه ils disent des choses. هذا سي با كو ان ايكونوميست، نقول لكم سي ان فيلوزوف اوسي.
très intéressant tout ce qu'il raconte. كاين حوايج en gros tout ce qu'il dit je suis d'accord معاه. كاين شي حوايج هكذا و je suis pas vraiment complètement d'accord معاه. Alors هنايا في النقطة هذه je la précise bien parce que il m'est arrivé des fois هنا في اليوتيوب j'ai mes positions, j'ai mes idées, mais des fois يكون par exemple واحد même si je suis contre la politique تاعو نقول يقول حاجة مليحة نقول ها وقال هذيك مليحة. Ça m'est arrivé par exemple là, dans une vidéo Ali Belhadj, quelque chose que j'ai cité dans l'une de mes vidéos, qui m'a dit Ali Belhadj, ceci, cela, et ça c'était juste. Je ne me rappelle pas ce que j'ai dit. En tout cas, je suis contre les islamistes, c'est clair. De la façon, je ne suis pas contre l'islam, mais les islamistes. Après des gens l'air d'oli قالوا لي نتوما بلي حسبوني tout de suite c'est islamiste parce que حسبوا كي نقول حاجه قالها واحد dans un point de vue تاع علي بالحاج j'ai dit quelque chose que je trouvais juste حسبوني اسلامي ça veut dire حسبوني tout de suite راني في الكلون تاعو خاطر هذا هو التفكير تاعنا حنايا التفكير تاعنا سي التفكير تاع لي كلون تنتمي ان كلون بعد ابري هذاك الكلون هذا كي تنتمي ليه واه واش يقولوا هذوك الناس تاع الكلون تقول كاع هذاك سي جوست و تو سكو ديز لي زوتر الكلون سي فو. صارت لي مره واحده اخرى ثاني واحد ثاني جي مي اون فيديو تاع طالب الابراهيمي il a dit une phrase انا هذا استنوك سميني فوق تاع بومدين انا جو سوي اوسي كونتر لا بوليتيك تاع بومدين جو توت لا كونتر لا بوليتيك هذاك الطالب الابراهيمي في وقت تاعو جيتي كونتر سا بوليتيك مي قال واحد لا فراز مليحه ديرنييرمون دون ان انترفيو درتها في لا فيديو تاعي ريبوند لي واحد سي ان كابيل قال لي هذا هو كي انتردي ta langue maternelle qui est kabyle, comme je suis kabyle, c'est un berbériste, je suis pour la langue berbère, je suis pour l'identité berbère, je suis pour la culture berbère, mais ça ne m'empêche pas de dire que Ibrahimi a une phrase correcte. Ça ne veut pas dire que, voilà, ça veut dire qu'il a dans un clan. C'est-à-dire, on te pousse à être dans un clan. Qui te compte dans un clan, le clan, c'est juste ou tout ce qu'ils disent l'autre clan c'est faux. وهذا هو التفكير اللي لازم نخرجوا من التفكير نتاع لي كلان. لازم العباد يبداو يفكروا لروحهم لنفسهم دي زيدي بيرسونيل. كونسترويزي فو زيدي تاعكم وما تكونسترويزيوش دي زيدي تاع ان كلان. لو كلان سي بون مليح مي كل واحد لازم يسعى دي زيدي تاعو وحده. هذا هو الاستاد اللي مازال ما لحقنا ليه باسكو هذا التفكير هذا جاي من لا ديكتاتور. سي لا ديكتاتور اللي دارتنا هكذا بور نو باش ديرنا في الكلون تاعها. سي كوم سا كي ناريف ا نو افوار ا نو دوميني ا نو اكسبلواتي خاطر عندنا هذا التفكير هذا تاع الكلون. بون وهذا قالوا هاد فيلوزوف قالها باغ اكزومبل جي لي سيتي دون لون دي مي فيديو باللي واسمو هناك l'écrivain Sensal il a dit que la révolution هذه سقساوه dans un interview قالوا له واش تقول هنا اون المان قال واش تقول على لي برينتون عرب هذا ايتترا لي ريفولوسيون قال لهم لا ريفولوسيون دي برينتون عرب قال لهم la révolution elle vient de commencer. Le fait que taho les dictateurs que ça veut dire c'est fini. On gagne la révolution elle commence parce que le تفكير تاع العباد هذاك التفكير هذاك الفاسد هذاك التفكير هذاك اللي بناوه لي ديكتاتور فينا لازم يتنحى حتى يتنحى هذاك اللي يولوا الشعب يقدروا يتفاهموا ما بيناتهم تكون الكومونيكاسيون يكون التفاهم يكون لو ريسبي تاع الاخر ايتترا لان دو لوت كل واحد يريسبكتي لي زيدي تاع الاخر والناس يبداو يفكروا لروحهم انديفيدوالمون ماشي التفكير تاع الكلام تما تولي تما
Maintenant, après, on peut construire une démocratie. Une démocratie qui ne veut pas dire un système à la française ou à l'américaine. Une démocratie, ça veut dire c'est le peuple qui décide. Après, on peut avoir un système différent à l'américaine, mais c'est le peuple qui va décider. Donc, يعني باش نقول للناس باللي حنايا رانا dans un état de révolution تاع التفكير. رانا dans un état de révolution تاع التفكير تاعنا تاع l'esprit تاعنا. وهذا لا ريفوليسيون هذه تاع ليسبري، هذا النزاع هذا اللي راه موجود بيننا وبين بين الكلون تاع هذاك والكلون تاع هذاك والكلون تاع هذاك تاع هذاك، راهي سي اون ريفوليسيون. Et la révolution, elle va prendre des années, des dizaines d'années. Et on arrivera un jour, je suis sûr et je suis optimiste qu'un jour, avec tout ce هذا النزاعات هذا والسب حتى السبانات هذو اللي راهم يصراو ما بيناتنا، on arrivera un jour. هذا c'est comme ça, c'est dans la nature humaine. Un jour, on va arriver à comprendre qu'il faut accepter l'autre. Et un jour, on va comprendre que nous devons avoir nos idées personnelles, que nous allons exposer, donner à nos clans. Ou ما نتبعوش seulement toujours l'idéologie تاع un clan. parce que كي تنتمي لان كلون بعد واش يقول راك تنتمي للكلون تاع بلحاج، راك مع بلحاج علي بلحاج. تنتمي للكلون تاع جو نسي با انايا تاع بوتفليقه، واش يقول بوتفليقه كاع جوست، واش يقول جينيرال كاع جوست. اي سا سي فو. العبد الان لازم حنا فوالا دونك هذا التفكير هذا تاع الكلون هذا اللي لازم يتنحى. il va prendre نقول لكم des années حتى ولو نغيروا السياسه يبقى توجور مي سي نورمال. ودرك رانا نتنازعوا بيناتنا مي جي دو لوبتيميزم و جيسبر كو ان جور يتنحى هذا التفكير تاع الكلون. الناس يبداو يعرفوا يخموا لروحهم. فوالا هذا اللي حبيت نقولوا نزيدوا يعني للناس هذو اللي راهم يقولوا بليك وعلاه كيفاش حتى هذا السيد هذا il parle comme ça. يعني كتسمع لا فيديو تاعو تسمع كلش راهو كونتر le néolibéralisme etc. mais il était du côté des révolutions arabes parce que il savait que ouais, il est pour l'injustice internationale mais il est aussi pour l'injustice nationale. هو ما يحبش l'injustice. هذا السيد هذا ما يحبش لا l'injustice اللي موجوده في الجزائر، ما يحبش لا l'injustice اللي موجوده في العالم du côté les riches envers les pauvres. Ou c'est un homme qui défend ses idées. Je suis complètement d'accord avec lui. Voilà. Donc, avant que je continue, un petit passage à ce qu'il pense déjà à l'État algérien, comment fonctionnait l'Algérie ou comment elle a fonctionné depuis les années 90 etc. ou ce qu'il pense de l'Algérie. Après je continue. La vidéo elle va prendre quand même quelques séries que je vais poster une par une. Hein? Voilà. Comment tout ça s'est construit? C'était tout simplement parce que nos généraux, nos dirigeants ont trop spolié le peuple algérien. Si moi j'étais resté en Algérie, j'ai décidé de partir en 1975 parce que je voyais venir ce qui allait se passer en Algérie et je l'ai écrit, que les Algériens allaient s'entre-déchirer, s'entre-tuer et qu'on allait avoir des sergents en gandoura et en turban, etc. etc. Bon. Je l'ai vu venir, j'étais peut-être pas seul, mais enfin bon, j'étais l'un des seuls, sans doute, et heureusement que je l'ai écrit, mais j'ai vu, si j'étais resté, je serais devenu, moi, terroriste athée. J'aurais pris les armes contre ces généraux, contre ces vampires du peuple algérien, devenus insupportables. Bon, on le sait aujourd'hui maintenant, avec les scandales de la Sonatrach, avec etc., etc., sur 10 bateaux de pétrole qui partaient d'Algérie, un bateau partait on ne sait où, pour que l'argent finisse en Suisse pour les comptes de X et Y, les généraux, etc., tenus à bout de bras depuis Paris.
Alors si le fils est né, c'est parce que le peuple algérien en avait marre de ce régime, le peuple algérien en avait marre d'être spolié, d'être tondu et pelé, bouffé jusqu'à l'os, et il s'est jeté dans les bras des mosquées. Alors, on a confisqué le vote démocratique